توں رحمان ہے مولا، بندہ پہ کرم کرنا تیری شان ہے مولا۔ ہزار بار مجال میری انتہائے تکلم یہی ہے، تیرے نام سے ابتدا کر رہا ہوں۔ یا امام زماں ادرکنی فی سبیل اللہ، یا والی خراساں ادرکنی فی سبیل اللہ، یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام۔ وطن آلے، رزق حلال چا کروں، اپݨے پاک وارث ولی عصر بقیۃ اللہ وارث خون حسین، ساݙا 12واں آقا، اوندے ظہور دی دعا چا منگوں، اوندی آمد دی دعا چا منگوں۔ ہاں سائیں، تشریف فرما ہوون، حق دا بول بالا ہووے، حقیقی دین ہووے۔ کہ میݙا مالک فرمیندے، میݙا حقیقی دین اس ویلے آسی جݙاں میݙی آخری حجت آسی۔ تے مالک کرم فرما، اپݨی آخری حجت دے ظہور دی تعجیل فرما۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرجہ یا قائم۔ میرا کریم اللہ پاک ذکر قبول فرما۔ میرا کریم اللہ جملہ مومنین اور مومنات دا ٹرایا قبول فرما۔ میرا کریم اللہ 14 دا صدقہ میرے برادران بانیان مجلس غلام اکبر خان دا اہتمام، سعی، خرچ اخراجات، نذر و نیاز، طعام کلام، لنگر پاݨی، دربار سرکاری قبول فرما۔ انہاں کوں نال بھراواں دے، نال خاندان دے، نال وسیب علاقے دے آباد و شاد فرما۔ اے گھر وسدے رہن، آستان وسدے رہن، جگیراں سلامت رہن، جتھاں میرے مولا دا ذکر جاری۔ اور مزید مالک انہاں لوگاں کوں رزق حلال غیب وچوں عطا فرما، جڑے تیرے عاشق حسین دے مشن تے خرچ کردن، سرکار دے ذکر واسطے، سرکار دے پرچار واسطے خرچ کردن، انہاں کوں بے بہا رزق حلال عطا، پریشانیاں مصیبتاں توں بچا، ارضی اور سماوی آفات و بلیات توں امان فرما۔ میرا مالک، صدقہ محمد و آل محمد، اساکوں صحیح معنی مومن، عزادار، نمازی، عمل خیر دی توفیق عطا فرما۔ میرا کریم اللہ، محب آل محمد، موالیان حیدر کرار دے وچ شیعہ سنی اچ پیار، محبت، اتفاق اور اتحاد عطا فرما۔ اپݨے ملک تے کرم فرما مالک، اپݨی کائنات کوں سلامت فرما۔ ایران کوں میرا مولا طاقت عطا فرما، اونکوں کامیابی عطا فرما۔ ایران، عراق، مزارات مقدسہ دی حفاظت۔ ہاں، مولا زوار صاحب دے والد کوں جنت فردوس مولا دی بارگاہ چ ہووے، مولا انہاں دے درجات بلند فرماوے۔ عزادار ہن، انشاءاللہ عزادار بخشے ہوندے مولا دی بارگاہ دے وچ۔ مولا انہاں کوں کروڑ کروڑ نال جنت فردوس، مولا انہاں دے ارواح کوں انہاں تے راضی فرماوے۔ مالک ہر مومن عزادار دے مرحومین تے رحم فرما، میں حقیر دے مرحومین تے رحم فرما، میرے استاداں تے رحم فرما۔ سدا سلامت رہن۔ کائنات دا خالق، صدقہ محمد و آل محمد دا ساݙی قلیل جئی دعا 14 دا صدقہ قبول فرما۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم۔ اللہم بجاہ محمد ولی و سیدا والحسن والحسین۔ اپݨی اپݨی نیک پاک دعائیں دی قبولیت واسطے صلوات سارے اچی آواز۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آمد معصوم دی خاطر استقبالیہ صلوات اکھاں بند کر کے سارے پڑھو تے اچ اللہم صل علی محمد۔ اگر ناراض نہ تھیوو تو تہاکوں تھوڑی تھوڑی تکلیف نال تھی ہوئی۔ اڳ نال آ ونڄو نال، کیوں جو نماز باجماعت دا ثواب زیادہ ہوندا ہے۔ تے قبلہ نمازی لوگ ٻیٹھے ہو، پہلی صف دا ثواب تاں زیادہ ہے۔ بابا تھوڑا جیہا اڳاں تھی اچ، اڳاں تھی اچ۔ ٻال کوں سمھݨ ݙے، سمجھ کجھ نہ۔ اے ٻال کوں سمھݨ ݙے، تساں تھوڑے جیویں نال اڳاں تھی آؤ۔ ایں پاسے آلا عاشق بھرا جیویں مولا رنگ لاوی، تھوڑے جیہے نال تھی آؤ۔ کیوں جو سوہݨا جیہا ماحول بݨ ونڄے، سوہݨی جیہی عبادت ہے، ذکر ایسا ہے۔ اے ذکر پاک ہے قبلہ، ایں ذکر اچ ملائک وی ٻہندن، ایں ذکر دے وچ قبلہ انبیاء وی ٻہندن۔ خود ایں ذکر پاک معصومین وی ٻہندن۔ جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں، دلوں میں یاد علی کو۔ کسی نے آ کے کہا بھری محفل، سخی محفل میں آئے بیٹھے۔ بالکل وارث موجود ہوندن۔ شالا ہمیشہ ہوون، سدا سلامت رہو۔ مولا کائنات تہاکوں ساکوں حق دی پہچان ݙیوے، معرفت آل محمد ݙیوے۔ سمجھیندے پئے ہو؟ خوش نصیب لوگ ہیوے، اللہ نے تہاکوں ساکوں ایسے عظیم رہبر عطا فرمائن، ایسے پیشوا عطا فرمائن، جنہاں دا چناؤ آپ کیتا، جنہاں دے بݨاوݨ والے آپ ہے، جنہاں دا انتخاب کرݨ والے آپ ہے۔ اللہ نے ایسے کریم رہبر عطا فرمائن تہاکوں ساکوں، ایں واسطے کریم دا شکریہ ادا کیتا۔ نماز دے وچ، وطن آلیو، نماز پڑھی کرو، نماز مومن دا معراج ہے۔ نماز دین دا ستون ہے، نماز اسلام دا پہلا رکن ہے۔ اور میرا مولا امیر المومنین فرمیندے، میں علی مومن دی نماز۔ توجہ ہے؟ مولا کائنات تہاکوں ولایت بخشی کرے، مولا کائنات تہاکوں آل محمد دا صحیح معنی محب بݨاوے، سرکار دے فرمان تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ تو میں گزارش پیا کردا، خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد۔ ربیع الاول ہے، اڄ ہے 10 ربیع الاول، کل قبلہ 11 تے پرسوں ہے 12۔ میری برادری اہل سنت جماعت جناب عالی، او کتویں ݙیہاڑے یا چن چڑھے تے جناب عالی انہاں مناوݨا شروع کر ݙتا۔ سوہݨے دی آمد پئے منیندے ہیں، سوہݨے دی آمد، میلاد پئے پڑھدے ہیں۔ سوہݨے دا ظہور ہے، سوہݨے دا ظہور ہے۔ بسم اللہ، اساں تاں چاہندے ہیں سوہݨے دا ظہور۔ ہیں، او قبلہ جلوس ہی کڈھی ودے نی، ݙاچی دی قبلہ او اپݨا اے شبیہ بݨائی ودے نی۔ ہیں، توجہ ہے نا، جیکوں تساں نہ چاہے، اوکوں میں چائی ویندے، مولود ہی انہاں دا ہے۔ ݙاچی ویندی آہدی، جیکوں تساں نہ چاہے، اوکوں میں چائی ویندے۔ طبیعتاں گھبرا تاں نہیں ڳئیاں؟ او جلوس ہی قبلہ اوندے کڈھی ودن، ٻیا زیارت شبیہ دی بݨائی ودن۔ جیڑھے لوگ تہاݙے اتے اعتراض کریندے ہن، گھوڑا کیوں کردن، شبیہ کیا کردن، علم کیوں کردن؟ توجہ ہے؟ میرے مالک نے ایسا کم کیتے، انہاں توں خود جو کم کرائے۔ انہاں توں خود او اللہ نے کم کرائے، اعتراض نہ کرو، اے میں اللہ دا حکم ہے۔ اے جیڑھی تساں مسجد بݨا کے تے نماز پڑھدے ہو، اے کیا ہے؟ اے وی کعبہ دی شبیہ۔ تے قبلہ اللہ انہاں توں کرائے، مگر گزارش اے ہے، سوہݨے دا میلاد منیندن، سوہݨے دی آمد منیندن۔ ہن ایہو تک۔ اے کافی سال، 3، 4 سال تھی ڳئن، جمن شاہ میں ہک میلاد پیا پڑھدا میں، 17 ربیع الاول دا۔ تے اوں ویلے مشترکہ جیہا میلاد ہے، سنی شیعہ رل کے، سنی نعت خوان ہن، مولوی ہن، شیعہ ذاکر تے جناب عالی مولوی۔ ایویں رل کے پڑھدے پئے ہاسے تے جناب عالی اتھے جس ویلے میں ڳیا پاک منبر تے، اوں ویلے ہک نعت خواں پڑھدا پیا اہل سنت جماعت دا۔ میں ناظم منبر کوں آکھیا، میں آکھیا، یار ڳل سݨ، میکوں ذرا جلدی ٹائم ݙے۔ ایں نعت خوان دے بعد فوری جو ݙو ترے جگہ ٻئی جا تے ونڄݨے تے میں سرکار دی دھی۔ او جیڑھا نعت خوان پڑھدا کھڑا، او میکوں ڄاݨدا۔ اوں آکھیا، سیندڑ صاحب، ہک حسین تاں اساں تہاکوں ݙتا ہے، ہݨ ساݙے نبی تے قبضہ کرو۔ توجہ ہے، توجہ۔ ہݨ ساݙے نبی تے قبضہ کرو ہے، ساکوں نہیں پئے پڑھݨ ݙیندے میلاد۔ میں کہیا، یار تیری ڳالھ واقعی صحیح ہے، بالکل ٹھیک ہے، تساں میلاد پڑھدے ہو، مگر توں فرمائی جو اساں تہاکوں نبی ݙتا ہے، تساں ساکوں نہیں ݙتا، ساکوں ݙتا اللہ۔ اے ساݙا، میں کہ تساں احسان سمجھو، اساݙے ٻئے میلاد ڈھڳ ہن، اساݙے میلاد زیادہ ہن، قبلہ 13 رجب منیندے ہیں، 15 ماہ رمضان منیندے ہیں، 3، 4 شعبان منیندے ہیں، توجہ۔ ساݙے میلاد ڈھیر ہن، تہاݙا میلاد ایں توں سوا ٻیا ہے کوئی نہ۔ تہاݙا میلاد ایں سوہݨے توں سوا ٻیا ہے کوئی نہ، کہیں دا منا ݙکھاؤ۔ تے باقی تساں پئے آہدے نا، اساں ہݨ ساݙا نبی، اساں تہاکوں حسین ݙتے تے ہݨ نبی تے، تساں نہیں ݙتا، ساکوں اللہ ݙتا۔ میں کتھائیں فیصلہ چا کریندے ہیں، تساں نبی تک کیویں ڳئے ہو، اساں کیویں ڳئے؟ تساں نبی تک کیویں ڳئے؟ اساں کیویں ڳئے؟ میں کہ تہاݙے ساݙے وچ اتنا فرق ہے، تساں ڳئے ہو یاراں دے ذریعے، دوستاں دے ذریعے، اصحاباں دے ذریعے۔ اساں ڳئے ہیں آل دے ذریعے، اہل بیت دے ذریعے۔ جیندے وچ نبی فرمائے، ݙو چیزاں تہاݙے وچ چھوڑی وینداں، ہک قرآن ہیوے، ہک اہل بیت ہیوے۔ توجہ ہے، ہک قرآن ہیوے، ٻیا اہل بیت ہے۔ اساں اہل بیت کوں منیندے ہیں، قرآن کوں منیندے ہیں، ساکوں قرآن ݙسے، اے اہل بیت ہی۔ اے اہل بیت ہیوے، تساں صرف اتھائیں کھڑ ڳئے ہو، اساں ایں طریقے نال سرکار دے کولوں ڳئے ہیں۔ اساں آل دے ذریعے ڳئے ہیں، تساں اصحاب دے ذریعے۔ ایہو جملہ میں پڑھ کے تے میں کوئی یار کہیں سوال کیتا سید نصیر الدین گولڑے شریف والے تے۔ کتھائیں جناب عالی اے میلاد پیا پڑھدا ہا تے یا اوندے تے کوئی تقریر ہے، کوئی معراج پیا پڑھدا ہا۔ عاشق بھرا اوندے سوال کیتو نے، سئیں اے ݙساؤ آل تے اصحاب وچ کتنا فرق ہے؟ توجہ ہے؟ آل تے اصحاب وچ کتنا فرق؟ انہاں فرمایا، اے موضوع تاں میݙا معراج ہا، مگر تساں حکم کیتے، میں تہاکوں وی ادھے منٹ اچ ݙسینداں، آل تے اصحاب وچ اتنا فرق ہے۔ اصحاب سواری ہن، آل سوار ہن۔ کوئی سمجھ آندی پئی ہے تہاکوں یا ایویں ٻیٹھے ہو چھڑے؟ توجہ ہے نا؟ بسم اللہ۔ آل سوار، اصحاب سواری ہے۔ میں کہ تہاکوں ساکوں اتنا فرق ہے، اساں انہاں کوں منیے جیڑھے سوار، تساں انہاں کوں منیے جیڑھے سواری۔ توجہ ہے؟ راضی ٻیٹھے ہو؟ باقی تساں اڈا چلائیے جناب، اللہ نبی دے کولوں، اے مزاریں رلیا تے غاریں رلیا تے ساریاں جہیں تے رلیا۔ میں کہ نبی دے کولوں سمایا ہیوے، تے پتہ تاں لڳ وے، چس تاں چائی وے، نبی دا بوہا بند کرائے وے۔ توجہ ہے؟ ہاں، میں کہ برکت ݙیکھو، نبی دا بوہا بند کرائے وے، نیڑے نہیں ونڄݨ ݙیندے۔ اتھاں جو شرطے کھڑن تھئے، خبردار تساں ہتھ لایا۔ ایویں ہے، ٻیٹھے ہو کوئی حاجی کوئی؟ ہاں، ایویں نا، مجال ہے ونڄݨ ݙیوے، عید نہیں کرݨ ݙیندے۔ ہیں دعا نہیں منگݨ ݙیندے، اتھاں ایں ہتھ نہ کرو، اتھاں کرو۔ حاجی بدعت، بدعت، شرک، شرک، شرک۔ سوٹے، ہاں، ݙانگی نال کنڈ دے وی سوٹے ہی آندے۔ اندازہ کر میں کہ کولوں جو سمائے وی چس تے چاتی وے۔ چھڑا ہتھ نہیں وے لا سڳدے، توجہ۔ ہاں، بالکل۔ تو میں گزارش کراں، میں کہ وجہ فخر کریندے، تساں انہاں دے میلاد نہیں وے منیندے۔ کولوں سمائی کھڑے ہیں۔ ہیں، نبی دے سن نال پاسے نال ستے پن سے، نبی دے میلاد منیندے کیوں نہیں؟ جیڑھا نبی دے نال ستا پئے، اوندا میلاد من حق نہیں بݨدا۔ مگر پتہ ہووے نا، او جو پہلی زندگی بت پرستی اچ گزاری نے، او خبرے 40، 40، 45، 45 سال توں بعد کلمے پڑھے نے۔ دین دے وچ رلا مچا۔ توجہ، میں بالکل نعت دے نیڑے، کیا دے بچڑا؟ اچھا، بسم اللہ، مولا زندگی دراز کرے۔ تو میں گزارش پیا کردا قبلہ، جناب کوں میں نعت سݨوینداں۔ سوہݨے دی نعت پڑھݨا چاہندا، میلاد دا مہینہ ہے۔ اوئے انہاں دے، جی بابا، استاد علی سوہݨے سمجھ عالم، اے بابا تھوک دا دکان ہے، ہر شے ملسی۔ صلوات پڑھو سرکار دی ذات تے اچی آواز دے نال۔ بسم اللہ، میں نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، تہاݙے وطن دا نیاز مند ہاں، تہاݙیاں دعائیں دا صلہ، مالکاں دا بہت بڑا احسان ہے۔ انشاءاللہ مولا سدا سلامت رکھے۔ تو میں کوں الہی آمین، الہی آمین۔ مولا تہاکوں آباد رکھے، سدا سلامت رہو۔ مولا کائنات آباد شاد۔ تو گزارش پیا کرداں، مالک دا احسان فرمائے۔ انہاں دا ہک میلاد ہے، ساݙے ݙو ہن۔ او 12 کوں منیندن۔ میں اپݨی برادری کوں، اپݨے مومناں مولائیاں کوں آہداں، اوئے تساں ڳئے کرو، میلاد ہی رل ڳئے کرو۔ باقاعدہ انہاں لوگاں دا شکریہ ادا۔ او اساں یار تہاݙے ممنون ہیں۔ انہاں دا شکریہ ادا کیتا کرو۔ کیندا میلاد منیندن؟ توجہ، توجہ نے۔ اے کیندا میلاد منیندن؟ میلاد کیندا منیندن؟ جئیں مقام خم تے تہاکوں ساکوں ݙسائے، او لوگاں، او جنہاں دا میں مولا ہامی، میرے بعد میرا بھرا علی مولا۔ توجہ ہے؟ اور تہاکوں ساکوں پوری کائنات کوں ݙسائے سی، المدینۃ علم، علی بابها، میں علم دا شہر ہاں، علی دروازے۔ توجہ ہے؟ اوئے ساکوں ݙسائے، علی میݙا خون ہے، علی میݙا بھرا ہے، علی میݙا جگر۔ اے جو سرکار مولا امیر المومنین نے جوڑی جوڑی بݨائی بھراواں دی، ابوبکر تے عمر، عثمان تے عفان، رلایا ملا، اے جوڑی جوڑی بھرا ہن، مگر باقی بچ ڳیا سرکار علی۔ لوکاں پچھیا، صحابیاں پچھیا، ہیں سئیں ہر کہیں دا جوڑا جوڑا بݨائے وے، اپݨے متعلق نہیں فرمایا تے نہ علی دے متعلق۔ سرکار فرمایا، علی میݙے وچوں ہے، میں علی چوں ہاں۔ اساں ہکو خون ہیں، ہکو پوست تے ہکا جنس ہیں، علی تے اساں ݙوہیں میں۔ جاڳدے پئے ہو یا کوئی؟ تو بسم اللہ کراں، سدا سلامت رہو۔ تو او قبلہ جیڑھا میلاد منیندے، رل ڳئے کرو۔ او 12 کوں منیندن، اساں 17 کوں۔ انہاں تے ساکوں فرق صرف پنجاں دا ہے۔ سمجھ آندی؟ اچھا، پنج ݙیہاڑے چلو۔ ایویں نہیں 12، تو پنج 17۔ تے 17 کوں ساݙیاں دو خوشیاں۔ ہک سرکار عالمین دی رحمت، نبیاں دا سلطان۔ ٻیا سرکار چھیواں لال ولایت امام جعفر صادق۔ سرکار قبلہ میرے آقا چھیواں لال ولایت، جئیں آقا دی فقہ ہے جعفریہ۔ اڳلے کتھائیں ٻیٹھے ہن تے بندے ڳلاں کرݨ پئے ڳئے، تہاݙی فقہ کݙاں نازل تھئی ہے؟ میں کہ ساݙی فقہ پاک محمد توں شروع تھئی۔ ساݙی حقیقی فقہ جیڑھی ہے پاک محمد توں شروع تھئی ہے۔ اس توں بعد امام جعفر صادق علیہ السلام ایں دین دی وݙی خدمت کیتی ہے 77 سال۔ جیندی وجہ توں ساݙی فقہ امام جعفر صادق دے ناں۔ میں اعلان کیتا تے میں کیہا توں اعلان دے متعلق پچھدیں، تہاݙا اعلان تھئے 80 دے وچ۔ تہاݙے کول مولوی رلے ہن، میں کیہا تہاݙے امام ابو حنیفہ جناب عالی مولویاں کوں رلا کے تے اپݨی فقہ دا اعلان کیتا سی۔ میں کیہا ساݙے معصوم ہن، کتھاں کرن ہا، رہ جیلاں دے وچ ہن، کہیں کوں زہر پئی ملدی ہے۔ ہیں گھراں دے وچ ہن کوئی نہ، ٻاہر ظاہر کوئی نہ تھیندا، علی علی کرݨ کوئی نہ ݙیندا۔ تساں کیا سمجھے دین سوکھا ہے؟ اے آل محمد قبلہ کتنا پریشانیاں، کتنا مصیبتاں تک اساں تک پہنچی ہے۔ تساں تھوڑا ݙیکھو تاں سہی، بنی امیہ ہا تہاݙا جیں دشمنی کیتی ہے، بنی عباس ہے، ابو سفیان ہی ہیں جنہاں محمد و آل محمد کوں ظاہر نہیں تھیا۔ صلوات پڑھو سرکار دی ذات اچا۔ اور قبلہ حقیقت، اور حقیقت ہے، آل محمد دا دین جیڑھا پہنچے بہت مشکل۔ اور کتنے سال قبلہ جناب سرکار محمد و آل محمد the mission دا قطب جیڑھا ہا، او حماماں دے وچ جلدا رہ ڳئے، دریاواں دے وچ سٹیا ڳئے۔ اتنا ہی خاندان پاک دے نال ظلم کیتے۔ اڄݨ توں پچھدے میں کہ فقہ کݙاں اعلان تھئے، میں کہ ساݙی فقہ دا اعلان پاک محمد۔ توجہ، اے میں کہ تہاݙے کتاباں دے حوالے بھئی 230 یا فلاں فلاں، میں کہ تہاݙے کتاباں دے حوالے سنی کتب لکھے، توجہ ہے یا کوئی نہ؟ یعنی تساں اپݨے آپ کوں ثابت کرݨا چاہندے ہو، ساݙی فقہ پہلے ہے، تہاݙی پچھے۔ جو فقہ میں کہ پہلے جو آندی وی اتفاق تہاݙا ہے کہ کوئی اتھاں ٻدھی کھڑے، کوئی اتھاں ٻدھی کھڑے، کوئی چھوڑی کھڑے، کوئی رفع الیدین کھڑا کرے۔ ہاں ہے؟ فقہ ہک ہے، میں کہ ساݙے 12 سارے سید خاندان ہکو ہے۔ ساݙے 12 دا خاندان ہکو ہے۔ پہلے توں گھن کے، میکوں بھرا ڳل یاد چا ݙیوائی ہے۔ ہک بندہ ہا جناب عالی، سنی ٻیٹھے ہن کٹھے، آخری لفظ بعد نہ سݨویندا۔ سنی ٻیٹھے ہن کٹھے ہی میں۔ ہک میں نے کہا شیعہ ہی نو تے شیعہ ہی نو تے شیعہ ہی۔ ہک سنی وچ پڑھیا لکھیا ٻیٹھا۔ او شاید اڄ کل کوئی میڈیا شیڈیا ݙیہدے۔ میڈیا تہاݙا وݙا فائدہ کریندا پئے۔ حقیقتاً میڈیا حق تے باطل دا فیصلہ پیا کرے۔ جیڑھا بندہ کوئی پریشان تھیندے، اوں ویلے جناب عالی او مسئلہ پچھدن چا ہر شے سامݨے آ ویندے، حق کیا ہے تے باطل۔ ایویں کٹھے جو ٻیٹھے سنی شیعہ تے جناب عالی، اوں سنی پچھیو، اے ݙساؤ، اے تساں آہدے شیعہ تے شیعہ تے جناب عالی نے آ مارے تے آپ ہی کیتے نے۔ ہݨ پٹیندے ودن، ماتم ودے، کیوں آکھیو، اے ݙساؤ شیعہ جو مریندے پئن، ساݙے سنی والے کتھاں ڳئے ہن؟ ٻیٹھے ہیوے کوئی نہ۔ اوئے شیعہ جو مریندے پئے ہن، ساݙے سنی کتھاں ہن؟ یا تاں منو سنی ہن کوئی نہ۔ اے شیعہ ہن سارے۔ اگر تساں آہدے ہو ساݙے سنی پہلے دے ہن، تاں وت اے ݙساؤ کون ہن مارݨ والے؟ ہیں توجہ ہے، ٻیٹھے ہوئے تھائیں کتھے ٹر ڳئے ہو؟ ہیں تہاݙے صحابہ دے ناں چا چا کے جناب عالی کتب دی وی ݙسیندے ہیں، او فلاݨے صحابی دی اولاد ہے، فلاݨے صحابی دی اولاد ہے، فلاݨے صحابی، اے کل صحابیاں دی اولاد ہے جیڑھی کربلا دے میدان وچ حسین کوں مرے۔ توجہ ہے۔ اوکھا دور انکشاف نہ کر سڳدے ملک کاشف۔ اوکھا دور۔ تے ایہے مارݨ والے ٻئے کون؟ بعض سے بعض نکل تے کہیں ٻئے پاسے چلیا ویسے۔ کہیں ٻئے پاسے چلیا ویسے۔ سعد ویندے جناب ہک پادری کولوں ونڄ رہندے، پادری دے ملاں کول۔ انہاں دے عبادت خانے اچ ونڄ رہندے۔ اے قبلہ سفری جو ہے۔ سعد کوں پیا آہدے، توں صحاب محمد ہیں، چنڳی گزاری، تیری اولاد جیڑھی تھیسی، او محمد دی اولاد دی دشمن تھیسی۔ توجہ ہے؟ اے تک تاں پیشین گوئیاں تہاکوں لوگاں ݙسائے۔ تبھی تاں گھبریندے تے نہیں پیاں۔ صلوات پڑھو سرکار دی ذات وچ۔ سن۔ او ٻیٹھے ہن جناب سنی شیعہ، سنی کٹھے۔ اوں آکھیا، ݙساؤ سنی دے امام، اے شیعہ دے کتنے امام ہن؟ اوئے۔ کہیں آکھیا سئیں 12 ہن۔ اچھا، ساݙے کتنے ہن؟ اوں آکھیا ساݙے چار ہن۔ اچھا۔ انہاں دے 12 جیڑھے رو کیویں کیویں ہن؟ انہاں دے یار 12 سارے ہن سید۔ خاندان ہکو ہے۔ اچھا، اوں آکھیا ساݙے جیڑھے ہن سوہݨے، او کیویں؟ اوں آکھیا ساݙے دے خاندان علیحدہ ہن۔ ساݙے دا فرمان ہی علیحدہ ہے۔ ابو حنیفہ آہدے اتھاں نماز پڑھو، حنبل آہدے اتھاں پڑھو، مالک آہدے ایں رفع یدین کرو، تے جیڑھا شافعی ہے، او آہدے کجھ کھولو چا تے کجھ ٻدھو چا۔ اچھا، انہاں دے فتوے علیحدہ ہن، کہیں آکھے دریا دی ہر شے حلال ہی وے، ہر شے حلال، توجہ ہے۔ کہیں جنگل دی ہر شے حلال کیتے، انہاں دا اتفاق کوئی نہیں۔ او آکھے یار، اتھاں تھوڑی جی ڳالھ سوچوں چا، عقل دے نال، ضد نہ کروں، اتھاں سوچوں چا۔ او انہاں دے 12 تے انہاں دی نماز ہی ہک ہے نا۔ انہاں the time ہکو ہے، انہاں دا فرمان ہی ہکو ہے۔ اوں آکھے 12 دی بات ہکا ہے، ذات وی ہکا ہے، نماز وی ہکا ہے۔ ساݙے چار ہن تے چار آپس وچ رلدے نہیں پئے۔ انہاں دے متعلق سوچو، اݙے اوکھو کیویں دین کیتی ودے۔ صلوات پڑھو سرکار دی ذات تے اچی آواز دے نال۔ ݙساوے کیویں کوئی خاکے فضیلت کملی والے دی، ݙساوے کیویں کوئی خاکے فضیلت کملی والے۔ راضی بیٹھے ہو، بڑا رنگ لاوے، ہتھ بلند، نعرہ حیدری۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے فضیلت کملی والے دی ݙساوے۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ فضیلت کملی والے دی ݙساوے کیویں کوئی خاکے۔ فضیلت کملی والے دی ہے جاری اڄ وی دنیا تے۔ سخاوت کملی والے دی ہے جاری۔ شاباش حیدری۔ مولا رنگ لاوے، سدا سلامت رہو، ہتھ سلامت رہن، ہے جاری اڄ وی دنیا تے۔ سخاوت کملی والے دی ہے جاری۔ چن ٻچڑا حیاتی ہووی، شعر نذر کراں، مہرباناں دے ہاں ٹھر جائن۔ کیویں بھائی؟ توں دنیا چھوڑ مر تاں سہی، قبر وچ پیر دھر تاں سہی۔ ہائے ہائے ہائے، میرا ویرو، چھوڑ بھائی ہتھ، ہتھ چھوڑ بھائی، چھوڑ بھائی۔ اے چلھے تے ٻہیندے سیالے مہینے بھا ٻلدی پئی ہووے۔ بندہ ٹیک لڳ ٻہندے، سیالا مہینہ ہووے، منڈھی لڳی پئی ہووے، انگارے بݨے بمب دوران سکس۔ اے مجلس توجہ ہے۔ بسم اللہ کراں، زندگی ہووے وطن آلیاں ہووے۔ آسن قبراں۔ بسم اللہ، بسم اللہ۔ آسن قبراں، پوسن خبراں۔ اتھائیں تے لڳݨے پتاں۔ اتھاں جیویں دل آکھی، ہم مرتبہ ہیں یارانِ نبی، کچھ فرق نہیں ان چاروں۔ اوئے خیال کر، اتنا وݙا فرق وی، وݙا فرق وی، سید تے امتی کوئی برابر نہ کر، خاک تے نور نہ ملا، حق تے باطل۔ جے بسم اللہ کراں، آل رسول ہی نہیں، توجہ، توجہ، رسول دا خون ہی وی۔ شعر پڑھاں کیویں بھائی؟ توں دنیا چھوڑ مر تاں سہی، قبر وچ پیر دھر تاں سہی۔ توں دنیا چھوڑ مر تاں سہی، پیر دھر تاں سہی، قبر وچ پیر دھر تاں سہی۔ اتھاں بس تیݙے کم آسی محبت کملی والے دی اتھاں۔ شاباش حیدری۔ زندگی ہووے میرا بیٹا، مولا رنگ لاوی، حق ادا کر چھوڑے نے۔ اے ہتھ میرے مولا دی ذری نال۔ اتھاں بس تیݙے کم آسی محبت کملی والے دی اتھاں۔ شعر پیا نذر کرداں، کوئی تشریح نہیں۔ زندگی گزر ڳئی 55، 56 سال تہاݙی خدمت نوکری دے وچ۔ میڈیا اے بندے بڑے سمجھدار، شعر پیا نذر کرداں کیویں بھائی؟ سݨو بنت رسول ہوسی، کہ جئیں تے خوش بتول ہوسی۔ ہاں، خیال کر ایویں زندگی نہ گزار۔ کوئی سمجھ آئی اے؟ کوئی سمجھ آئی اے؟ اللہ پیا آہدے جیندے اتے بتول راضی، میں اللہ راضی۔ نبی پیا آہدے جیندے اتے بتول راضی۔ سوہݨا سرکار علی پئے فرمیندے جیندے اتے سیدہ راضی، میں علی۔ حسن تے حسین پئے فرمیندے جنہاں تے ساݙی اماں راضی، اساں اوندے ٻچڑے راضی۔ جنہاں تے ساݙی اماں ناراض، اساں سارے دے سارے ناراض تے اوندا ککھ کوئی۔ جی بسم اللہ کراں، ہݨ تینوں شعر مکمل کر کے سݨاواں، کیویں بھائی؟ سݨو بنت رسول سئیں، کہ جائے تے خوش بتول سئیں۔ سݨو بنت رسول سئیں، کہ جائے تے خوش بتول سئیں، کہ جائے تے خوش بتول سئیں۔ حشر وچ بس اوکوں ملسی شفاعت کملی والے دی۔ حشر۔ ہتھ بلند، نعرۂ حیدری۔ بسم اللہ، زندگی ہووے، راضی ٻیٹھے ہو۔ حشر وچ بس اوکوں ملسی شفاعت کملی والے دی۔ حشر۔ بسم اللہ کراں، سدا سلامت رہو تیرے امام حیدری۔ اتھاں ادھی چا ٻہہ نعرہ مرا، تیݙی آواز تاں نکلدی نہیں، مرے لنگر ہی مولا دا کھاندا پئیں، اڳاڑیاں کر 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 کر، اوہی کھا ڳئے ہو، اڄݨ ہی مکے موئے ودے ہو برو۔ بسم اللہ کراں، مولا صحت ݙے۔ بسم اللہ کراں، ٻیا آیا ٻیٹھے پیو مرا کے۔ توجہ، بسم اللہ۔ مولا رکھ لا، زندگی ہووے، بسم اللہ۔ اللہ بھاویں مولا خیر کرے، جاڳدے پئے ہو۔ مولا امان ݙیونے، شعر مکمل پیا کردا میں، حشر وچ بس اوکوں ملسی شفاعت کملی والے دی۔ حشر وچ بس اوکوں ملسی شفاعت کملی والے دی۔ حشر، بسم اللہ کراں، توجہ ہے، شعر پیا نذر کرداں، مہرباناں دی عبادت ہو جائے۔ جیڑھے جیڑھے مقام تے ٻیٹھو، کیویں بھائی؟ ولیاں دا وظیفہ ہے، علی میرا خلیفہ ہے۔ شاباش۔ سبحان اللہ، حیدر۔ اوئے بسم اللہ کراں۔ حضرت خواجہ غلام فرید پاک پٹن آلا، گنج شریف، شکر گنج۔ ٻیٹھا ہئی اپݨے گروہ دے وچ تے تیݙے مولا علی دا کیتے ذکر۔ ٻیٹھے نا سارے مرید، انہاں میں سر چائے۔ ہاں، اساں تاں سمجھیندے سارا کجھ تساں ہی وے۔ اساں تاں نیڑے نہ لڳدے۔ توجہ، اساں تہاݙے دروازے تے، تساں اوندا ناں پئے چائے، جیندا شیعہ ناں چائے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ اوئے، جیکوں شیعہ پکریندن، جیکوں شیعہ اوندا ناں۔ او بسم اللہ کراں، تساں اوندا ناں چیندے پئے ہو۔ سخی بھلا ہووے، خواجہ غلام فرید پاک پٹن آلا۔ اڄ او میرے مریداں، او سنڄاݨو۔ سنڄاݨو، علی مالک ہے، اساں اوندے مزیرے ہیں۔ ہائے، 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 ہائے۔ ہاں، حیدری۔ علی توں بغیر بندہ ولی نہیں بݨ سڳدا۔ علی توں بغیر بندہ نبی نہیں بݨ سڳدا۔ بسم اللہ کراں، ہݨ شعر نذر کراں کیویں بھائی؟ ولیاں دا وظیفہ ہے، علی میرا خلیفہ ہے۔ ولیاں دا وظیفہ ہے، علی میرا خلیفہ ہے، علی میرا خلیفہ ہے۔ اے کلمہ گو توں کیوں بھل ڳئے وصیت کملی والے دی؟ اے کلمہ گو توں کیوں بھل ڳئے وصیت کملی والے دی؟ ݙساوے کیویں کوئی خاک۔ مدینے وچ بہشت لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشت لوکاں دے سردار رہندے، مدینے وچ بہشت سردار رہندے ہن، مدینے وچ بہشت لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشت لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشت لوکاں دے سردار رہندے ہن، جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے ہن۔ مولا رنگ نکاح پئے عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ رنگ لاوی آ کوئی پیر دا گھن، کیوں نال علی دے وٹ رکھدائیں؟ ہیوی بھار قبر دا بھارا، اونکوں کمیاں نال رلیندا ہیں، جیندا کمی بݨی آئی۔ منگی مدد علی توں کل نبیاں، ہیوی ڄاݨدا عالم سارا۔ ہاں جیڑھا سڑدا ہے، بے شک سڑدا رہے، توں مار علی دا نعرہ۔ نکاح پئے عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ نکاح پئے عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ ستارے خبر ݙیوݨ کاݨ کمی بݨ کے لہندے ہن۔ ستارے خبر ݙیوݨ کاݨ کمی بݨ کے لہندے ہن۔ بسم اللہ۔ میرے محترم دا حکم، بزرگاں، استاداں دا قصیدہ، جیڑھے شعر واسطے حکم کیتے نے، او نظر پیا کردا ہوں۔ علی مولا دے دشمن کوں نی پاݨی پاک کر سڳدا۔ حیدر۔ راضی ٻیٹھے ہو، بسم اللہ۔ غلام اکبر تیݙا ناں ہے یا بھرا میݙا؟ اچھا، اچھا، تہاݙے ناں؟ آلے مولا زندگی دراز۔ اکبر بھرا۔ ݙودھ کیݙی شے؟ نور۔ ݙودھ ایݙی پاک شے جیندے نور دا لفظ استعمال۔ سید عاشق حسین شاہ ہوندا جھوک جعفر شاہ آلا، کروڑ دے تھاڑ۔ فقیر ملنگ سید آ۔ او اکثر دعا اوندے کول کوئی منگاوے تاں پہلا پہلا اوندا لفظ ہوندا ہے، ݙودھ پتر دی خیر ہووے۔ ݙودھ پتر دی خیر۔ فقیر لوگ ہے ݙودھ پتر۔ ݙودھ قبلہ کیݙی پاک شے، مگر قبلہ تیکوں پاک نہیں کر سڳدا۔ ݙودھ نال توں پاک نہیں تھی سڳدا۔ ایویں ہے یا جتنے قبلہ ڈرماں دے ڈرم پاک نہ ہو، مگر ہک پاݨی ہے جیندے وچ اللہ نے خاصیت رکھی، جیندے ذریعے اللہ زمیناں کوں پاک کیتا ہے، جیندے ذریعے میرے مالک نے پاݨی دے ذریعے روزی مخلوق پاݨی۔ مگر ہݨ گزارش پیا کرداں دشمن علی واسطے، دامن عاقل کو جو چاک نہیں کر سکتا، وہ کبھی نور کا ادراک نہیں کر سکتا۔ بغض حیدر کی نجاست ہے، نجاست ایسی، آب زمزم بھی جسے پاک نہیں کر سکتا۔ علی مولا دے دشمن کوں نی پاݨی پاک کر سڳدا۔ علی مولا دے دشمن کوں نی پاݨی پاک کر سڳدا۔ اے اوویں نجس رہ ویندن، توڑے ݙینہہ رات دھاندے ہن۔ اے ہݨ ہتھ بلند کر کے نعرہ توڑے ݙینہہ رات دھاندے ہن۔ رنگ لاوی، ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ بسم اللہ، شاباش بچہ حیدر۔ جے سجدے وچ نبی ہووے، نبی دی کن تے چڑھ ٻہندن۔ بسم اللہ کراں، راضی ٻیٹھے ہو وطن آلے، مولا رنگ لاوی۔ جے سجدے وچ نبی ہووے، نبی دی کن تے چڑھ ٻہندن۔ جے سجدے وچ نبی ہووے، نبی دی کن تے چڑھ ٻہندن۔ محمد نہیں لہا سڳدا، اے مرضیاں نال لاہندے ہن۔ محمد نہیں لہا سڳدا، اے مرضیاں نال لاہندے ہن۔ فضائل پڑھ ڳیاں، فرمان پڑھ ڳیاں۔ ہݨ دل آہدے تھوڑا جیہا ارمان چا پڑھاں، سیداں دی مصیبت چا پڑھاں۔ ایݙا لجپال گھرانہ، ایݙا کریم گھرانہ۔ مگر قبلہ مسلماناں انج ستائے، قبراں نال قبراں نہیں رلیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ وسدے رہو، میں نوکر ہاں۔ ہاں۔ شہر نہیں، جتھاں کہیں غریب سید دی قبر نہ ہووے۔ بسم اللہ کراں، وسدیاں جائیں والے لوگ ٻیٹھے ہو۔ ویݨ پڑھݨا چاہنداں، تیکوں موسم دے مطابق، ربیع الاول دے مطابق۔ اے کل نہ تے پرسوں، کل 9 ہئی، پرسوں 8 ہئی۔ 1.75 سالاں دے بعد بھیݨ حسین دے بھرا مرا کے ول آئی۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں حیات۔ بی بی ویݨ قبول کرے، میں نوکر، میں نوکر۔ جی بسم اللہ۔ مجال ہے، میں نوکر ہاں، میرا بھائی ہے۔ 1.75 سالاں دے بعد سوہݨے ٻچڑے آئن، سوہݨے ویر آئن، مرا کے بازاراں دے سفر کر، شام دیاں قیداں نبھا کے 1.75 سالاں دے بعد ولی اے۔ ولی اے، بسم اللہ، بی بی مدینے دے منہ کر ڳیا، جے مدینہ تو جدنا لا تقبلین، نانے دا مدینہ مینوں قبول نہ کر۔ میں تیݙے وسݨ دے قابل نہیں۔ میں نمازی دی بھیݨ سݙیندی رہی ہاں، میں قیداں نبھیندی رہی ہاں۔ بسم اللہ، شام دیاں عورتاں آہدین، کتھن علی دیاں دھیاں، اساں بدلے گھندیاں۔ بسم اللہ کراں، بی بی آہدے، نانا تیکوں بچا آیا۔ نانا تیکوں بچا آیا، بابے دی ہر شے لٹا آیا۔ بسم اللہ کراں، توحید بچی ہے مسلمان۔ اوں خالق دی توحید بچی ہے۔ اوندا دین پہلے آ، شریعت محمد۔ اجڑ ڳئین علی دیاں دھیاں، خرچہ تھئی علی دیاں دھیاں دا، حسین دا۔ ویݨ پڑھاں، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں، اے ویݨ تاں کیتے بابا، ٻچڑے جیوݨی حیاتی ہوئی۔ میں نوکر ہاں، میں نوکر۔ اے ویݨ تاں کیتے علی دی دھی، رت رووݨ والا امام پیا نال آندا۔ آہدے، پھپھی اماں، نانے دا مدینہ آ ڳئے، میکوں الاوݨ ݙیو۔ ٻول میݙا سوہݨا ٻچڑا، ایویں مدینے دے منہ کر کے ویݨ کیتے پڑھاں۔ ݙٹھا مدت دے بعد۔ اوئے میں صدقے تھیواں۔ ݙٹھا مدت دے بعد مدینے کوں رنے رت دے نیر سجادے، تے آہدا ڳیا ہے، ساݙے کربل خیمے جل ڳئے نانا، تیݙا اڄ تائیں شہر آباد۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، بی بی ویݨ قبول کری میݙا بھائی۔ جی بی بی ماتم قبول کری بھائی غلام اکبر، ٻچڑیاں نال وسدے رہ۔ تے ساݙے کربل خیمے جل ڳئے نانا، تیݙا اڄ تائیں شہر آباد۔ ساݙے کربل خیمے ساݙے کربل خیمے جل ڳئے نانا، تیݙا اڄ تائیں شہر نہیں مجال۔ میں نوکر۔ بی بی ماتم قبول کرے۔ ہاں، بسم اللہ۔ میں نوکر۔ ہاں، ساݙے کربل خیمے جل ڳئے نانا، تیݙا اڄ تائیں شہر آباد۔ بھلا ہووے۔ بسم اللہ۔ بی بی راضی ہووی۔ بسم اللہ۔ سطراں پڑھݨ ݙے۔ میݙے پیو مظلوم دا ہک سجدہ کر ڳیا ہئی دین آباد، تے تے سید آہدے آ حالت ݙیکھ نواسیاں دی، سݨ بھیݨ اصغر دی۔ اللہ مان، اللہ مان، بسم اللہ۔ جی میں نوکر ہاں، اے وی حق بݨدا ہے۔ میݙے پیو مظلوم ہک سجدہ کر ڳیا ہے دین ابد۔ تے سید آہدے آ حالت ݙیکھ نواسیاں دی، سݨ ویݨ اصغر دی۔ بسم اللہ، وسدا رہیں۔ ایݙی گرمی چ مولا دا ذکر سݨݨ آلا، ماتم کرݨ آلا۔ بسم اللہ۔ بسم اللہ کراں، بس آخری وائن۔ گرمی ݙاڈھی ہے۔ مولا رنگ لاوی۔ بسم اللہ، میں ݙیہدا پیاں مومن۔ نانے دی قبر تے آئی ہے۔ سلام ولا نانا۔ جی بابا۔ اچھا، میری مجال، میری مجال، جناب سجاد دا خطبہ ہے۔ بسم اللہ کراں، جناب سجاد ویݨ کی ݙٹھا مدت دے بعد مدینے کوں رنائے رات دے ݙینہہ سجاد۔ تے آہدے سارے کربل خیمے جل ڳئے نانا تیݙا اڄ تئیں شہر۔ یا سیدنا، قبول فرما۔ بسم اللہ۔ قبول فرما، میں نوکر۔ جی بسم اللہ۔ ہاں، سارے کربل خیمے جل ڳئے نانا تیݙا اڄ تئیں شہر۔ حکم ݙتے۔ بسم اللہ۔ ساݙے کربل خیمے ماتم۔ جل ڳئے نانا تیݙا اڄ تئیں شہر۔ آباد، آباد۔ صدقے وسدا رہیں بھائی۔ میݙے پیو مظلوم دا ہک سجدہ کر ڳیا ہئی دین آباد۔ تے سید آہدے آ حالت ݙیکھ نواسیاں دی، سݨ ویݨ اصغر دی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میݙے پنج مجلسیں دے مضمون ہن قبلہ، ایہو داخلہ ہے مدینہ۔ کڈھ چھوڑیم، کڈھ چھوڑیم۔ بسم اللہ کراں، وسدے رہو۔ آپ سمجھدار ٻیٹھے۔ بی بی کتھوں پئے آندے ہو؟ سمجھ ڳئے ہو؟ پچھاں تے کتنا مضمون آ۔ بی بی کتھوں پئے آندے ہو؟ ضعیفہ مائی کتھوں پئے آندے ہو؟ میری سائݨ آہدے شام۔ میں صدقے تھی۔ او بسم اللہ کراں، شام کیوں ڳئے؟ بی بی آہدے قید ہو کے۔ پردہ دار، پردہ دار، قید۔ بسم اللہ، میں نوکر بابا۔ قید ہو کے ڳئے، بی بی آہدے پردہ دار تے قید۔ پردہ دار تے قید نہیں سݨیا، قید جو تھئے ہو تیݙے بھرا کوئی نہ ہن۔ بھراواں دا ناں میں وطن آلیو۔ بی بی آہدے طعنے نہ مار، ہک نہیں ݙو نہیں۔ میں 18 بھراواں دی بھیݨ ہاں، نو کربلا مارے ڳئے۔ میݙے بھرا مارے ڳئے، میݙی سائݨ آہدے بھرا مارے ڳئے نہیں، کوئی سخت دل دی مالک۔ بھرا مارے ڳئے نہیں، اڄݨ جیندی ودی۔ جݙݨ ایہو جملہ ہے، رڄ رنی ہے بھیݨ حسین۔ اکبر دے عزے دی بھیݨ طعنے پئی مرے۔ تݙے جو 53 بھریج ڳئے، 40 چابی۔ 40 گھر خالی تھی ڳئے، ویڑھا ایݙا وسدا خالی ہو ڳئے، توں کیوں جیندی ودی؟ بی بی آہدے ٻڈھڑی ہک تانگھ تے جیندی ودی ہاں، میݙا بابا سفر ڳیا ہوئے، میݙے حصے دا بھرا، میݙا علی اکبر، میݙا سوہݨا ویر اے، او ول آسے، بابا کوں سہرے پیسی۔ وے پلو، پلو دا نام ہے، بھیݨ حسین دی جھݨ پئی ہے۔ ایویں کربلا دا منہ کر کے تے اکبر، بھیݨ پلو ٻدھݨ۔ جے بسم اللہ کراں، بھول جو پئن، میں نوکر ہاں بابا۔ ایویں بھول جو پئن، بیبیاں ہک ٻئے دے ڳل لڳ ڳئن، اکبر دے حصے دی بھیݨ کھڑی ہے۔ جا کھڑی ہے میݙی سئیݨ، ایویں ݙوہیں ٻاہیں ودھا کے آہدے ہیوی ہو خیر دے دے دکھ میں وسدے جھوک لٹا آئی آں۔ رووݨ ݙے، رووݨ ݙے، بھلا ہووی بی بی بھیݨ قبول کری۔ جی بسم اللہ، میں تیݙا نوکر ہاں، بسم اللہ ہووی آمد خیر دے دے دکھیا، میں وسدے جھوک لٹا آئی آں۔ تیرے کاݨ نشان باقر تے عابد بی بال بچا آئی آں۔ تیرے کاݨ نشان۔ ادا بھاویں وسدا رہیں۔ پچھدی کھڑی ہے، شام کیوں ڳئے ہاوے؟ شام کیوں ڳئے ہاوے؟ میݙی سیرونی ہے، منشا دے کم توحید کیتے، تیݙے پیو توں لعل خرید کیتے۔ میݙے ذمے قیمت مال دی ہے، ونڄ شام حساب مکا آئی آں۔ اللہ مان دربار دے۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، بسم اللہ۔ بار بار بی بی ݙیہدی اکبر دے حصے دی بھیݨ دو، ڳالھیں کھڑی کریندی۔ اکبر دے حصے دی بھیݨ ولا ولا اتاں ݙے۔ سمجھ ڳئی علی دی، جیڑھے پاسے پئی ݙیہدی۔ میݙی سئیݨ میں دھی دے پاسے مخاطب ہو کے فین کے، میݙے سر دو دید کریندی ہیں کیوں؟ سمجھ ڳئی ہاں۔ میݙے الے ہوئے زخم ݙکھیندی ہیں کیوں؟ تیݙا اکبر پردیس